شنگکاری ءِ بنجاہی وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ آمید گس ءِ اسٹے آرڈر ءِ سبب ءَ مزنیں انتظامی بحرانی ودی بوتگ۔ اے وہد ءَ 950 اسٹے آرڈر موجود اَنت۔ کابینہ ءَ عدلیہ ءِ ہمراہی ءَ پالیسی ءِ جیڑہ ءِ سرا ہم گپ ءُ تران بوتگ۔ آمید گس ءِ اسٹے آرڈر ءِ سبب ءَ ایف بی آر ءَ 3 کھرب کلدار ءُ دگہ 3 ارب کلدار ءِ ہائی کورٹانی فیصلہ ءِ سبب ءَ ایف بی آر ءَ جم نہ بوتگ۔ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین سروکی ءَ بلاول بھٹو زرداری ءِ سروکی ءَ بلاول ہاؤس ءَ دیوان۔ دیوان ءَ سندھ ءِ سیادی داروکیں صوبائی ءُ قومی اسمبلی ءِ باسکاں ہوار سندھ ءِ سروزیر ءَ ہم بہر زرتگ۔ بلاول بھٹو زرداری ءَ دیوان ءَ تران کنان ءَ گوشتگ کہ وشی ءِ گپیں کہ اپوزیشن ءِ دگہ گل ہم تحریک عدم اعتماد ءِ بابت ءَ مئے موقف ءِ پلہ مرزی ءَ کنگ ءَ اَنت۔ اسلام آباد ءَ چیئرمین نیب جسٹس ریٹائرڈ جاوید اقبال ءِ سروکی ءَ نیب ءِ دیوان۔ دیوان ءَ چیئرمین نیب ءَ گوشتگ کہ نیب ءَ گوستگیں 4 سالانی نیام ءَ مزنیں کرپٹیں مردم دزگیر کتگ۔ گوست ءَ کرپٹیں مردمانی دزگیر کنگ ءِ بابت ءَ کس ءَ فکر ہم نہ جتگ۔ نیب ءِ ایمان کرپشن فری پاکستان اِنت۔ لاہور ءِ احتساب آمید گس ءَ مسلم لیگ نون ءِ صدر شہباز شریف ءِ خلاف ءَ آشیانہ ریفرنس گوش داشتگ۔ وکیلانی ہڑتال ءِ سبب ءَ حمزہ شہباز ءِ رمضان شوگر ملز ریفرنس ءَ بریت ءِ درخواست ءِ سرا دلائل دئیگ نہ بوتگ۔ آمید گس ءَ شہباز شریف ءِ خلاف ءَ آشیانہ ریفرنس ءِ گوشدارگ ہم داں 24 فروری ءَ معطل داشتگ۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ 22 کروڑ مہلوک ءِ تہا ایوکا 20 لکھ مردم ٹیکس داں۔ بازیں مردم جوانیں زندے گوازینگ ءَ بلے ٹیکس نہ دیاں، آ مردم زوت ءَ گرگ باں کہ آ ٹیکس نہ دیاں۔ دنیا ءِ دیمروئی کنگ ءِ واستہ چہ ٹیکنالوجی ءَ نف چست کنگ المی اِنت۔ مسلم لیگ نون ءِ صدر ءُ قومی اسمبلی اپوزیشن لیڈر شہباز شریف ءَ گوشتگ کہ عمران خان ءِ سیاسی گند ءُ نندانی سبب ءَ سرپد بیگ ءَ ایں کہ ملک تباہی ءِ نیمگ ءَ گامجان اِنت۔ عمران خان ءِ سرکار ءَ ملک ءِ معیشت تباہی ءِ سیمسر ءَ سر کتگ۔ ریکارڈ وام زورگ بوتگ ءُ بلے مہلوک ءِ گہبودی ءِ ہاترا ہچ کار نہ بوتگ۔ گندیم، شوگر، ایل این جی اسکینڈلز ءَ ارباں کلدار ءِ کرپشن کنگ بوتگ۔ پاکستان مسلم لیگ نون ءِ راہشون ءُ پیسریگیں مزن وزیر شاہد خاقان عباسی ءَ گوشتگ کہ ملک ءَ جمہوریت نیست، سرکار ٹیلی فون کالز ءِ سرا جل اتکگ۔ تحریک انصاف ءِ اکثریت نہ بوگ ءَ ابید ملک ءَ اے حال ءَ سر کتگ۔ اگاں دو تہائی اکثریت بوتیں، باریں ملک ءِ حال چے بوتگ ات؟ اسلام آباد ہائی کورٹ ءَ گلگت بلتستان ءِ پیسریگیں جج رانا شمیم ءِ ہلاف ءَ توہین عدالت کیس گوشدارگ۔ رانا شمیم آمید گس ءَ پیش۔ اسلام آباد ہائی کورٹ ءَ رانا شمیم ءِ بیان حلفی جم کنائینگ ءِ فرمان۔ رانا شمیم ءِ وکیل پیش نہ بوتگ۔ چیف جسٹس ءَ جست کتگ کہ لطیف آفریدی ءِ نادراہی ءِ سبب ءَ التوا لوٹتگ۔ تیوگیں ملک ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ وائرس ءِ سبب ءَ 27 مردم بیران۔ کرونا وائرس ءِ سبب ءَ 2597 نوکیں کیس رپورٹ بوتگ ءُ تیوگیں ملک ءَ کرونا وائرس ءِ شنگ بوگ ءِ شرح 5.4 درسد ریکارڈ۔ چریشی ءَ پد بیران بوتگیں مردمانی کل کساس 29828 ءَ سر بوتگ۔ پاکستان ءَ کرونا ءِ تصدیق بوتگیں کیسانی کساس 14,88,958 ءَ بوتگ۔